تیݙی ساݙی سوچ دے ہن زاویے کجھ ٻئی طرح۔ شعراء کرام توجہ فرمیسو۔ عاصی سئیں، اکرام سئیں، غمگین سئیں، سارے توجہ فرمیسو۔ تیݙی ساݙی سوچ دے ہن زاویے کجھ ٻئی طرح۔ کہکشاواں ٻئی طرح نے، فاصلے کجھ ٻئی طرح۔ تیݙی ساݙی سوچ دے ہن زاویے کجھ ٻئی طرح۔ کہکشاواں ٻئی طرح نے، فاصلے کجھ ٻئی طرح۔ شعر ݙیکھسو۔ توں تاں آہدیں ہکو جھئیں ہے زندگی دی اے غزل۔ توں تاں آہدیں ہکو جھئیں ہے زندگی دی اے غزل۔ پر اتھاں ہن سیج سولی قافیے کجھ ٻئی طرح۔ توں تاں آہدیں ہکو جھئیں ہے زندگی دی اے غزل۔ پر اتھاں ہن سیج سولی قافیے کجھ ٻئی طرح۔ مغربی تہذیب نویں نسل تے ہے ایں لڳی۔ مغربی تہذیب نویں نسل تے ہے ایں لڳی۔ توجہ فرمیسو۔ مغربی تہذیب نویں نسل تے ہے ایں لڳی۔ چٹے چٹے کاغذیں تے حاشیے کجھ ٻئی طرح۔ مغربی تہذیب نویں نسل تے ہے ایں لڳی۔ چٹے چٹے کاغذیں تے حاشیے کجھ ٻئی طرح۔ شعر ݙیکھسو۔ مغربی ہے یا مشرقی، مغربی ہے، شعر وچ انج آ ڳئے، مغربی ہے یا مشرقی، شعر رہ ڳئے۔ ہاں، مغربی ہے یا مشرقی، خط گری کوں ݙیکھ سہی۔ توجہ فرمیسو۔ مغربی ہے یا مشرقی، خط گری کوں ݙیکھ سہی۔ ایندے اوندے نقطہ نقطہ دائرے کجھ ٻئی طرح۔ ایندے اوندے نقطہ نقطہ دائرے کجھ ٻئی طرح۔ ݙینبھ مکھی ہکے پھل دا رس چسیندے ہن مگر۔ ݙینبھو وی تے شہد دی مکھی وی ہکے پھل توں رس، توجہ کریسو۔ ݙینبھ مکھی ہکے پھل دا رس چسیندے ہن مگر۔ بݨ ویندے ہن زہر ماکھی ذائقے کجھ ٻئی طرح۔ بݨ ویندے ہن زہر ماکھی ذائقے کجھ ٻئی طرح۔ میر جعفر، میر صادق، یا ہے ٹیپو یا سراج۔ مومنیں تے کافریں دے معرکے کجھ ٻئی طرح۔ اور اونویں تاں سارے حسینی، اصل وچ سارے یزید۔ گفتگوآں ٻئی طرح وے، فیصلے کجھ ٻئی طرح۔